اسلام عليڪم ناظرين پاڪستان بليٽن نيوز ۾ ڀليڪار باڊهه رپورٽر مهراڻ چانڊيو باڊهه ۾ پوليس گردي جا نوان رنگ S H O Badah Rahmat Ullah Solangi جو پٽ نويد سولنگي ٿاڻي کي اوطاق ۽ شهر کي گهر سمجهي هلائڻ لڳو. مسڪين شهرين توڙي نوجوان شاگردن کي بلاجواز گرفتار ڪري تشدد ڪرڻ سندن روز جو معمول بڻجي ويو. گذريل رات ريشم گلي باڊهه مان پٺاڻ مولا باڊهه جي رهواسي نيشنل بئنڪ نصيرآباد جي مئنيجر نصرت پٺاڻ جي پٽ ايڊووڪيٽ لالا رشيد پٺاڻ جي ڀاڻج روس ۾ ايم بي بي ايس جي پڙهائي ڪندڙ نوجوان ياسر پٺاڻ ۽ سندس ڀاء مزمل کي ايس ايڇ او جو پٽ نويد سولنگي شراب جي نشي ۾ ڌت بلاجواز گرفتار ڪري تشدد ڪيو. اهڙي خبر ملڻ تي نصرت پٺاڻ پٽن کي ڇڏائڻ ٿاڻي تي پهتو ته ان تي به برهانه تشدد ڪيو ويو. تشدد جو وڊيوز وائرل ٿيڻ کان پوء پوليس ياسر پٺاڻ ۽ سندس ڀاء کي آزاد ڪري ڇڏيو. ان سلسلي ۾ ايڊووڪيٽ رشيد پٺاڻ ٻڌايو ته ياسر ۽ مزمل شادي تقريب کان واپس موٽي گهر اچي رهيا هيا ته شرابي بدمعاش نويد سولنگي بلاجواز نوجوانن کي بيهاري بدتميزي ڪئي ۽ تشدد جو نشانو بڻايو. ان کان پهريان به هو باڊهه واسين، دڪاندارن ۽ شهرين سان بدتميزي ڪري چڪو آهي. S H O Badah Rahmat Ullah Solangi جنهن جي معافي پڻ ورتي هئي.